کسے کہ وتی وشی بیت، محنتی کاری نہ کن، چو لہتے انچیں حکومتاں کہ مردمانا شام پنڈ و نان پنڈ کرتگاں۔ خیر، حکومتانی ہم فرض ذمہ یا یہ حوالہ۔ مسکین ہمائی کہ کوشش کن، محنت کن، تمام کاران کن، بلے انگا پورا نہ باں۔ ارشا بدے، چہ ہمیں اللہ داتگیں مالا بدے۔ الحمدللہ، عرض کرتا باز جا۔ چہ کمکا بنگیج کن۔ دست مدار۔ کمک تہا کمک بدے، باز تہا باز بدے۔ و اگر آ کسی کہ وتا تجربہ نداتا، اللہ رضا خاطر مال خرچ کنگے، تو درہیں دنیا گنجاں آئی دیما ایر کن، انگا چہ آئی ہشکیں لنکہے نان پہ کسیا ٹال نبی۔ گڑا اے مال شرتریں واہند ہما مسلمان انت کہ چہ اشی دنت مسکین ءَ را، یعنی ہمارا کہ آئی وسائل آرا بس نہ بنت، یتیم ہما کہ آئی سرپرست آرا نیست انت تو حاجتی ہے، وابن السبیل رہگوز۔ وتی ملکا چیے چی نہیں، بلے نوں وہدی کئے آرا وام دنت؟ توشگی ہلتگا، راہا اولاکی پرشتا، جیبی جنگ بوتا، اشان مدد کن۔ گڑا تو چہ اے مالا کہ حلو و خضریں، وشتام و جلوناک و براہداریں، تو گڑا اشی شریں واہندے ئے۔ او کما قال علیہ۔